تراهم تراهم رڪعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا. انهن کي ڏسندؤ، انهن کي ڏسندؤ ته رڪوع سجدا ڪندي، انهن کي ڏسندؤ رڪوع سجدا ڪندي ۽ الله جي فضل، الله جي رضا خاطر. تراهم رڪعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا مان مراد مفسرين ڪرام لکن ٿا، مفسرين ڪرام لکن ٿا، ڪير آهن؟ مولا علي مشڪل ڪشا آهن. مولا علي مشڪل ڪشا ايڏي شان وارا آهن جن جي ولادت باسعادت ڪعبي ۾ ٿي آهي. مولا علي جي ولادت باسعادت ڪعبي ۾ ٿي آهي، شهادت مسجد ۾ ٿي آهي. جيڪي مون سان چوندا هلندؤ ته جيڪي شاهه مردان، هٿن کي پرچم بڻايو لهرايو، جيڪي شاهه مردان، شاهه مردان، شير يزدان، قوت پروردگار، لا فتح الا علي لا سيف الا ذوالفقار آهن. مولا علي ٿا فرمائن، مولا علي مشڪل ڪشا ٿا فرمائن، مون کي عبادت ۾ ٻه شيون تمام گهڻيون پسند آهن. مولا علي شاھ ٿا فرمائن، مون کي عبادت ۾ ٻه شيون تمام گهڻيون پسند آهن. نمبر هڪ سخت گرمي ۾ رمضان جا روزا رکڻ. سخت گرمي ۾ رمضان جا روزا رکڻ ۽ نمبر 2 سخت سياري ۾ فجر جي نماز ادا ڪرڻ زياده پسند آهي. هي آ مولا علي جو شان. ان موالي کان پڇ نه. هو ته صرف ڏي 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 ڏي. مان چيو ڌوڙ ٿئي تنهنجي منهن ۾. اي پليد، علي سائين جو پليد زبان سان، پليد دل سان، پليد عقيدي سان مولا علي جو نالو ٿو وٺي. پهريون پاڻ کي پاڪ صاف ڪر پوء مولا علي مشڪل ڪشا جو نعرو هڻ. حيدر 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 حيدر. تڏهن ته مان دنيا وارن کي چوندو آهيان، اي دنيا وارا! ائين نه ڀلجو، ڪارن ڪپڙن تي نه ڀلجو، ڏينهن ڏينهن تي نه ڀلجو. محبت جي دعويٰ تڏهن سچي آهي، جنهن کي پنهنجي محبوب جي سيرت تي صحيح صحيح عمل آهي. مولا علي سائين رافضين جا امام ناهن، مولا علي سائين رافضين جا سردار ناهن، مولا علي مشڪل ڪشا سردار آهن ته نماز وارن جا آهن، مولا علي مشڪل ڪشا سردار آهن ته حج، روزي، زڪوات، قرآن وارن جا سردار آهن. ٻيو اهو به چوان مولا علي سردار آهن ته نماز پڙهڻ وارن جا سردار آهن. توهان ڀلجي پيا آهو. اگر صديق جي صداقت، اگر صديق جي صداقت اوهان دنيا وارن کي ڏسڻي آهي ته ڪنهن سني، ڪنهن سني عاشق رسول، ڪنهن سنين جي ڪامل اڪمل مرشد کي اچي ڏسو. اگر صديق جي صداقت، فاروق جي عدالت، عثمان سائين جي سخاوت، مولا علي مشڪل ڪشا جي شجاعت اوهان کي ڏسڻي آهي ته اچي سنين ۾ اچي ڏسو نه. اسان شيعا ناهيون، اسان شيعا ناهيون، اسان جو مضبوط ۽ ڪٽر سني عقيدو آهي. اسان خارجيت رافضيت کي ختم ڪرڻ وارا آهيون. اسان جو اهو ڪامل اڪمل مرشد آهي. اسان جي دل تي ان ڪامل اڪمل جي آڱر لڳل آهي، جنهن اسان جي دل واري ڪنيڪشن کي سرڪار سان به جوڙي ڇڏي اٿئون ته سرڪار جي صحابه ڪرام خصوصاً سرڪار جي چار يارن خلفاء راشدين ۽ سرڪار جي تمام اهل بيت اطهار سان به جوڙي ڇڏي اٿئون. نعره تڪبير نعره رسالت نعره تحقيق نعره حيدري مرشد حسين. مولا علي سائين مولا علي سائين توهان کي موالن ۾ نه ملندو مولا علي سائين توهان کي هنن ۾ نه ملندو مولا علي سائين اوهان کي ملندو ته سنين يا رسول الله چوڻ وارن ۾ اوهان کي ملندو. سرڪار فرمائن ٿا، سرڪار جو فرمان آ، عن عبدالله بن عقيم قال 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 رسول الله صلي الله عليه وسلم ان الله تعالي. هو چئي ٿو ته علي سائين منهنجو آ، موالي چئي ٿو، سرڪار جو فرمان ٻڌو. ته قال رسول الله صلي الله عليه وسلم ان الله تعالي اوحي الي اوحي الي في علي ثلاثة اشياء ليلة اسرا بي انه سيد المؤمنين. سرڪار ڇا ٿا فرمائن، انه سيد المؤمنين و امام المتقين و قائد الغر المحجلين. سبحان الله سبحان الله سبحان. روايت آهي عبدالله بن حڪيم کان. بيان ڪري ٿو، رسول الله صلي الله عليه وسلم جن فرمايو، معراج واري رات الله تعالي مون کي مولا علي مشڪل ڪشا جي ٽن صفتن جي خبر ڏني ته سرڪار فرمائن ٿا ته الله تعالي معراج واري رات مون کي مولا علي جي ٽن صفتن جي خبر ڏني، سرڪار فرمائن ٿا، مولا علي. مولا علي مولا علي انه سيد المومنين مولا علي تمام مومنن، ايمان وارن، جا سردار آهن. اڳتي سرڪار فرمائن ٿا، نمبر 2 مولا علي مولا علي و امام و امام المتقين مولا علي پرهيزگارن جا امام آهن. اڳتي سرڪار فرمائن ٿا، نمبر 3، مولا علي، مولا علي، مولا علي، قيامت جي ڏينهن، قيامت جي ڏينهن نوراني چهري وارن جا اڳواڻ رهنما هوندا. سبحان الله سبحان الله. ذرا سوچو سرڪار ڇا فرمايو، مولا علي ايمان وارن جا سردار آهن ۽ مولا علي متقين، پرهيزگارن، نمازين، روزيدارن، حج وارن، زڪوات ڏيڻ وارن، نماز پڙهڻ وارن، پاڪائي ۾ رهڻ وارن و امام المتقين مولا علي متقين جا امام آهن ۽ اڳتي سرڪار فرمايو قائد الغر المحجلين مولا علي مشڪل ڪشا قيامت جي ڏينهن نوراني چهري وارن ذرا سوچو نوراني چهري وارا ڪير آهن اهل تشيع آهن نه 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 نوراني چهري وارا آهن ته اهل سنت جماعت يا رسول الله چوڻ وارا آهن سرڪار فرمائن ٿا مولا علي قيامت جي ڏينهن نوراني چهري وارن نوراني چهري وارن سنين صحيح العقيده سني يا رسول الله چوڻ وارن جا اڳواڻ رهنما هوندا. سبحان الله سبحان الله سبحان الله. الحمدلله هي اهو وقت آ، دجالي دور آ. ڀلي هي سرڪار جو هر فرمان سچو، پهريون ته اهو چئو، سرڪار جو هر فرمان سچو، ڇو اسان جي دلبر نبيء جو هر فرمان سچو. اڄ به توهان، اڄ به توهان هنن کي به ڏسو. هنن کي خارجين کي به ڏسو، رافضين کي به ڏسو ۽ سچن سنين، سادن سنين يا رسول الله چوڻ وارن سرڪار جي سچن غلامن اهل سنت جماعت يا رسول الله چوڻ وارن کي به ڏسو، ڀيٽ ڪيو. الحمدلله هن دنيا ۾ به اهل سنت جماعت جي چهرن مان نور نظر ٿو اچي، اهو نور ڪاٿئون نظر ٿو اچي، اهو نور ڪاٿئون مليو آ، اهل تشيع آهن ته انهن وٽ مرشد ڪامل ناهن، اگر ديوبندي آهن ته انهن وٽ مرشد ڪامل ناهن، اگر مرشد ڪامل آهن ته انهن جي عقيدي تي اهي ديوبندي ناهن، انهن جي عقيدي کان ڀٽيل آهن. الحمدلله هن دور ۾ مرشد ڪامل وارا ۽ صحيح عقيدي وارا پنهنجي مرشد تي جي عقيدي تي هلڻ وارا آهن ته اهل سنت جماعت يا رسول الله چوڻ وارا آهن. نعره تڪبير نعره رسالت نعره تحقيق نعره حيدري مرشد حسين شير حسينيت. يعني مولا علي مشڪل ڪشا جو هي شان آهي جو مولا علي ايمان وارن عاشق رسولن جا سردار آهن، مولا علي نيڪ بختن عبادت گذارن جا امام آهن، مولا علي الله جي پيارن ٻانهن صالحين صادقين الله جي ڪامل ولين جا هن دنيا ۾ به سردار امام اڳواڻ آهن ته آخرت ۾ به سردار امام اڳواڻ هوندا. ۽ سرڪار جو ٻيو فرمان آ. سرڪار فرمائن ٿا، عن عمار بن ياسر قال سمعت رسول الله صلي الله عليه وسلم يقول لعلي يقول لعلي جاڳو ٿا نه؟ هيڏي خيال، هيڏي خيال. يقول لعلي طوبي لمن احبک وصدق فيک وويل لمن ابغضک وڪذبک فيک. روايت آهي عمار بن ياسر کان بيان ڪري ٿو، مان رسول الله صلي الله عليه وسلم جن کي فرمائيندي ٻڌو. مان سرڪار کي فرمائيندي ٻڌو، سرڪار فرمايو، سرڪار فرمايو، اي علي! توکي مبارڪ هجي. سرڪار فرمايو، اي علي! توکي مبارڪ هجي. ان کي جيڪو توسان محبت ڪري ٿو. جيڪو توسان محبت ڪري ٿو ۽ تنهنجي تصديق ڪري ٿو ۽ اڳتي سرڪار فرمائن ٿا ۽ هلاڪت بربادي آهي ان جي لاء جيڪو توسان بغض رکي ٿو ۽ هلاڪت بربادي آهي ان جي لاء جيڪو توسان بغض رکي ٿو، جيڪو تنهنجي شان جو انڪار ڪري ٿو. يعني مولا علي سان سچي محبت ڪرڻ وارو مؤمن هن دنيا ۾ به آباد آهي ته آخرت ۾ به آباد آهي. هن دنيا ۾ به آباد آهي ته آخرت ۾ به آباد هوندو. مولا علي سان بغض رکڻ وارو منافق. مولا علي سان بغض رکڻ وارو منافق. هتي به برباد آهي، ذليل و خوار آهي ته آخرت ۾ به ذليل و خوار هوندو. مان هڪڙو شعر پڙهندو آهيان، علي ڪا عشق، ڪوئي عاشق ٿو فرمائي، علي ڪا عشق، مولا علي ڪا عشق. توهان ۾ آهي نه؟ چئو اسان ڀريل آهيون، عشق سان ڀريل آهيون. ڪڏهن ڪڏهن خاموش هوندا آهيون ته صديقي رنگ نظر ايندو آهي هن عاشقن ۾. الحمدلله هنن مان سڀ هنن ۾ سڀ رنگ آهن، صديقي رنگ، محمدي رنگ، صديقي رنگ. فاروقي رنگ، عثماني رنگ، حيدري رنگ. ملان وري چڙندو. ملان چوندو ته ڇا ڳالهايو؟ اڙي رنگ جي معنيٰ آهي محبت، عشق، تڙپ، سيرت. صديقي سيرت، محمدي سيرت، صديقي سيرت. هنن غلامن مان، سچن سنين مان، عاشق رسولن مان نظر نه ايندي ته ڪنهن مان ايندي؟ هنن کي سمجهه ۾ نه ايندي ڳالهه. مان ايترو کولي سمجهايان، بابا فلاڻي جمعيت آ، فلاڻي جمعيت جو مولانا آهي، قائد آ. هر ڪو چاهيندو ته مان پنهنجي قائد جي نقل ڪاپي ڪيان. جهڙو منهنجو قائد آ، جهڙو منهنجي قائد جو پٽڪو آ، منهنجو پٽڪو به اهڙو هجي. آهي نه ائين؟ جهڙو منهنجي قائد جو ڪردار آ، اوڙو منهنجو ڪردار هجي. پر سني چاهيندو، سبحان الله، سني چاهيندو ته الله، سني جي اها ئي دعا هوندي، يا الله مون کي رنگ ته محمدي رنگ ۾ رنگ، مون کي رنگ ته صديقي رنگ، فاروقي رنگ، عثماني رنگ، حيدري رنگ، حسني رنگ، حسيني رنگ ۾ منهنجا مولا رنگ. يا سني جي اها دعا هوندي، يا الله مون کي رنگ ته پنهنجي ڪامل اڪمل مرشد حسين قمبر واري جي رنگ ۾ رنگ. اها ئي دعا هوندي نه. هر ڪو هي سڀ ويٺا آهن، گهڻيون جماعتون ويٺيون آهن، هر ڪو پنهنجي پير ڪاملن وارو آهي. هر ڪنهن جي دعا هوندي پنهنجي پير جي رنگ ۾ مان رنگيان، رنگجان. پر اسان جي اها دعا آهي ته اسان پنهنجي پير ڪامل اڪمل مرشد حسين قمبر واري جي رنگ ۾ رنگجون. آمين. هي ڳالهه کي ئي ڦيرائي ويا. الحمدلله ڇا عرض ڪيم، سڀ سچا آهيو، سڀ محبت وارا آهيو. ته ڳالهه هلي پئي موالي جي. ڳالهه هلي پئي موالي جي. مان ڇا عرض ڪيم ته مولا علي موالن مان توهان کان پليتن ۾ مولا علي ملندو؟ سوال ئي پيدا ناهي. مون کي ٻڌايو مڪان ۾ مولا علي ملندو؟ مولا علي توهان کي ملندو ته مسجد مان توهان کي مولا علي ملندو. مولا علي توهان کي ملندو ته نماز وارن مان توهان کي ملندو، مولا علي توهان کي ملندو ته حج وارن مان توهان کي مولا علي ملندو، مولا علي توهان کي ملندو ته روزي رکڻ وارن مان مولا علي توهان کي ملندو، مولا علي توهان کي ملندو ته نماز وارن مان مولا علي توهان کي ملندو، مولا علي توهان کي ملندو ته قرآن پڙهڻ وارن مان مولا علي توهان کي ملندو. جهڙي طرح سرڪار فرمائن ٿا، سرڪار جي حديث آ، عن ام سلمة قالت سمعت رسول الله صلي الله عليه وسلم يقول يقول علي مع القرآن والقرآن مع علي لا يفترقان حتي يردا علي الحوض. روايت آهي ام سلمه کان بيان ڪري ٿي مان رسول الله صلي الله عليه وسلم جن کان فرمائيندي ٻڌو سرڪار فرمايو اي علي اي علي اي علي اي علي تون قرآن سان آهين ۽ قرآن توسان آهي. اي علي يعني علي قرآن سان آهي. سرڪار ڇا فرمايو؟ مولا علي قرآن سان آهي ۽ قرآن مولا علي سان آهي. اهي ٻئي. اهي ٻئي مولا علي ۽ قرآن ڪڏهن به جدا نه ٿيندا. سرڪار جو فرمان آ، قرآن مولا علي سان آهي، مولا علي قرآن سان آهي. اي ڏي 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 ڪرڻ وارا ڌوڙ آ تنهنجي منهن ۾. تو وٽ قرآن ناهي، تو وٽ نشو ئي نشو آهي. الحمدلله مولا علي جي سيرت قرآن آهي ته سنين يا رسول الله چوڻ وارن ۾ آهي. بابا محبت جي دعويٰ هوندي آ، دعويٰ جو دليل به هوندو آ. اسان ۾ محبت جي سچي دعويٰ به آهي ته محبت جو دليل سچو به آهي. هنن جي محبت جي دعويٰ ڪوڙي آهي. هنن جي اهل بيت اطهار هنن کي سرڪار جي اهل بيت اطهار جي سيرت تي عمل ناهي. الحمدلله اسان سنين يا رسول الله چوڻ وارن جي محبت يعني اهل بيت جي محبت جي دعويٰ به سچي آهي ۽ اهل بيت جي محبت جي جو دليل اهل بيت جي سيرت تي عمل ڪرڻ به سچو آهي. يعني هو خالي آهن، مولا علي جي محبت هنن ۾ ناهي، اهي ڪوڙي ڪوڙي جا پٽ آهن، مولا علي جي سچي محبت آهي ته اهل سنت جماعت يا رسول الله چوڻ وارن ۾ آهي، پوء چوڻو پوندو صديق به اسان جو، اسان سني صديق اڪبر جا، فاروق به اسان جو، اسان سني فاروق اعظم جا، پوء چوڻو پوندو عثمان ذي النورين به اسان جو، اسان به عثمان ذي النورين جا، مولا علي به اسان جو ته اسان سني به مولا علي جا.